الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. وہ کیا عظیم شخص تھا علامہ المجاہد علامہ شیرازی صاحب کی یاد میں. منافقت کے بے زبان دشت میں صداقتوں کا حرف با کمال تھا. وہ منبر حسین کی جبین پر جمال حق کا قصہ جلال تھا. وہ کاروان مصطفیٰ کا فاطمی جمال تھا. وہ جس کا ایک ایک حرف سیدہ کے درد کا سفیر تھا. وہ جس کا نطق کربلا کی ریت کا اسیر تھا. وہ جس کا ایک ایک ذکر تحفہ رسول کا جلال تھا. وہ منتظر کا منتظر جبین انتظار پر وصال کا سوال تھا. وہ آستان معرفت کی ایک حسین داستان. وہ تشنگان علم کا بسیط قلزم رواں. حسینیت کے لازوال راستوں کا ترجمہ. وہ نعرہ قلندری وہ جذبہ عاشقاں. وہ رزم و بزم کا غیور تذکرہ مسافران راہ حق کا راستہ. وہ تحفہ بطول تھا حسین کا اصول تھا. روش روش قرار تھا نفس نفس بہار تھا. نگر نگر کمال تھا وہ محو انتظار تھا امام جاویدان کا. مگر یہ کیا کہ روٹ کر چلا گیا وصال کے خیال میں کسی نئے دیار میں. سدرۃ المنتہی
حمد له بقى قوسين عودنا مقامه وقال كنت نبيا وعدم بين الماء والتين الذي في التوراة اشتهاره وفي الانجيل اذكاره وفي الزبور اوصافه وفي القران اعلانه وما ارسلناك الا رحمه للعالمين اما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المحكم وخطابه المتقن بسم الله الرحمن الرحيم تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلغكم أيكم أحسن ولا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری صلوات پڑھو بلند آواز عالم ربانی مجاہد آیت اللہ سرازی قبلا اللہ مقامہ انہاں دی زندگی خدمت دین واسطے وقف ہے انہاں نے پوری زندگی تبلیغ اور ترویج دین تے صرف کیتی انسان دنیا تے آیا ہے سب تو پہلے جڑا نام ساڈے کناں تے آیا ہے کائنات دے خالق دا نام تھوڑا جہا بولے سو میرے نام انسان دنیا آیا ہے سب تو پہلے جڑا نام سارے کنا آیا ہے کائنات کائنات خالق دا نام ہے فطرت اسلامی تے پیدا ہون والا بچہ جے گھر کو شعور ہے جڑا گھر اسلام دے حصے دا ہے جے گھر دے اُتے شریعت رسول اللہ دی راضی ہے بچہ پیدا ہونا ہے اپنے مذہب دے عالم دین پیش نماز دیندار شریف نمازی کو بلا کے آدن سارے گھر بچہ پیدا ہوئے اس دے سجے کانے چ اذان چاہ اندے کھبے کانے چ اقامت چاہ آون والے اولاد آدم کو اطلاع دے جے پیدا کی تئی او وعدہ لا بچہ نے اشہد اللہ الہ الا اللہ فصل توجہ میرے پاس بچہ نے اشہد اللہ الہ الا اللہ میں گواہی دے دا عبادت لائق فقط ہوا ذات کہ کہے کو نہ جھکن والا علی ولی بھی پچھلی رات دے دربار جو جھکتے تے جھک کے آدھا کیا ہے جو پیچھے پیچھے بیٹھے ہو جدر تک تسانہ مجھے سو میں کو تسلی نہ ہو سی اے جھک کے آدھا کیا ہے کائنات تعبیر دربار توحید آدھے کفا بھی عزن ان تکون لی ربا میرے کیتے کافی عزت ہے جو تو میرے رب ہے کفا بھی فخرن ان اکون لکابدا میرے کیتے کافی فخر و مباہات جو میں تیرا بندا انت کما اوہد تو انجے جی میں چاہتا
فجالی کما تو ہے میں علی کو بھی اوے بنا جی تو خالق جان زندگی لمبی ہوئی اولاد متی نہ ہوئی بیوی فرما بردار نہ ہوئی تے دل چالی بھی نہ ہوئی او بد نصیب دنیا تے نہ ہو بڑی پاکی دا میں پہلے روحانی ماحول دینی درد گائے ہاں ایک دفعہ بتا کھجا زندگی لمبی ہوگی اولاد متی نہ ہوگی بیوی فرما بردار نہ ہوگی دل چالی بھی نہ ہوگی وہ بد نصیب دنیا سے نہ ہو زندگی چھوٹی ہوئی اولاد متی ہوئی بیوی فرما بردار ہوئی کوت لا یموت تے گزارا ہوئی ایک وقت دا ہوئی تے ایک دا نہ ہوئی لیکن دل چالی دیا شہنشاہ ہوئی خوش نصیب اور کیا مگد ہے سلوات پڑھنا بلند آواز نال دنیا منصوبے بنائے اس شیعہ نو ختم کرو اے علی دے موالیوں نو کوئی ختم کر سکتا ہے علی دے غلاموں کو کوئی ختم کر سکتا ہے بھائی غلام پاس صاحب کی بلا کوئی کر سکتا ہے نہیں کسے نو ختم کرنا ہوئے نا دوستو بزرگو میرے پیر امیر دی شریف نیت کہے کو ختم کرنا ہوئے نا کہے دے وجود کو پہلے اُدیا نشانیاں ختم کری پہلے اُدیا نشانیاں ختم کری دیئے جناب جس طرح سرکار علامہ شیرازی صاحب بظاہر سارے وچ موجود نہیں ہے لیکن انہاں دیاں نشانیاں کیا ہے شاگرد انہاں دیاں نشانی اے دینی مدرسہ انہاں دی نشانی جی انہاں دی تصنیف تالیف کتب شاگردان اے سب انہاں دی نشانی عالم چلا گیا شاگرد چھوڑ گیا نشانی کتاباں لکھ گئے نشانی واعظ مبلغ مقرر مدرس پیش نماز چھوڑے انہاں دی نشانی اے اہل علم اولاد چھوڑی نشانی نیک اولاد چھوڑی نشانی یہ ہے نا ساری کسی طرح کسی نے امام بارگاہ بنوایا نشانی کسی مسجد بنوائی نشانی جی اچھے اچھے کم کیتے نشانیاں جب تک وہ نشانیاں باقی اس کا ذکر باقی ہے نا تو جو میرے پاس بظاہر سارے کو نو اوچن ہو گئے اللہ مجھے راضی صاحب مگر نہ موجود ہے انہوں نے نشانیاں موجود ہیں جی ہاں وہ جرا دے نا میں شیعہ نو ختم کرنا تو کیویں ختم کر سکتا ہے یہ شیعہ مذہب کہندا ہے بولو قرآن رب نو بولو گے اور شیعہ مذہب کہندا ہے شیعان علی شیعان حیدر قرار یہ مذہب ہے علی ولی دا تو ابھی صاحب کیوں یہ مذہب ہے علی ولی دا شیعان علی شیعان حیدر قرار تے میرے پیر علی ولی دی نشانیاں کیا ہیں توجہ ہے میرے پیر علی دی نشانیاں کیا ہیں کائنات دا امیر علی آئے کتھا گئے کتھو سن نہیں رہے یا انہوں سمجھ نہیں آ رہی کیونکہ انہیں نعرہ نہیں سنایا میرے پیر امیر سلوات پڑھو بلند آواز نال اے میرا پیر
گئے کتھو گئے آئے کعبے وچ گئے مسجد وچ ہویا کعبہ وی علی دی نشانی مسجد وی علی دی جناب کعبہ وی علی دی نشانی مسجد بھی علی دی نشانی جی اگر انہاں نو ختم کرنا ہے نا شیعہ نو اے پہلے کعبہ مٹا پہلے کعبہ مٹا پھر مسجد مٹا نہیں تو جب تک کعبہ باقی مسجد باقی علی والے باقی علی دا مذہب باقی برائے خوشنودی امام زمانہ بلند میرے بھائی علامہ محمد سفیان قبلہ فرمائندے ہوندے ہیں کہ خوش نصیب ہو خدا بے مثل ہادی عطا کیتے اس کائنات وچ نہ کوئی انہاں دی ذات جی ہے نہ کوئی انہاں دے صفات جی بے مثل پیدا کیتے خالق اے 14 کے بعد پوری کائنات اس خالق ہی ہو جی اور 15 خالق کیتا ہی کوئی نہیں وہ سانچا ہی تو ہو دیتا ہے بڑی توجہ ہوئے تو میں اگلی گل کروں کہ وہ جی بے مثل پیدا کیتے نہ کوئی نبی اس نبی جی نہ کوئی رسول اس رسول جی ہے نہ کوئی ولی اس ولی جی ہے نہ کوئی خاتون اس بطول جی سلوات پڑھو ایک بلند آواز نال اگر کوئی نبی آکھے کہ میں اس نبی جی ہاں نبوت تو خالق اگر کوئی رسول آکھے کہ میں اس رسول جی ہاں رسالت تو خالق جی آج دا ایک ولی آتا ہے کہ میں علی دے در دا کتا بالکل من سگے کو شیر یلدا نہ سلوات پڑھو نے گوڑ اندا آواز نال علی دی عظمت پوچھنی تے روز جزا دے تیام تو پوچھ عامل فیل دے زمان تو پوچھ فوج پاکستان دے تمغہ نشان تو پوچھ بوزر مقداد سلمان تو پوچھ دنیا دی شیعہ صحابہ کو نہیں منے دے میں عدد دے کو صحابی دا مانا ہی نہیں آنا صحابی دا مانا کیا ہے ساتھ دے من والا ساتھ کوئی نہ دے وے قصور شیعہ دا ہے پھر سارے نارا سناو تو واتے گھر بن گئے ہیں جنارے منی دے میں کیا اور تو کہنے کہنے بل کچھ سے علی دی عظمت پوچھنی ابو بکر عمر عثمان تو پوچھ سورہ رحمان تو پوچھ رحمان دے مرج البحرین یل تقیان تو پوچھ جہن دی عظمت دا پہلا گواہ خالق اکبر نبی دا بستر پیغمبر دی پاک مہر سلمان تے کمبر سورت دا ہر قرآن دی ہر ہر صدر جہجہی شاکی مرحب دے سر تو پوچھ خیبر دے در تو پوچھ جبریل دے پر تو پوچھ Thank you.
سلوات پڑھو ایک بڑا اللہ والا نال علی دا غلام بے نماز سونا نہیں الصلاۃ و معراج المومن نماز مومن دا معراج الصلاۃ نور نماز نور الصلاۃ رحمت نماز رحمت نماز متقی اور خالق دے درمیان قربت کا ذریعہ ہے جناب نماز کیا ہے صحیح مفتاح العبادت تمام عبادت کی چابی بڑی توجہ ہوئے تو میں اگلی گل چکر تمام عبادت کیا ہے ڈھانچہ تینا دی روح کیا ہے حسنین دے بابے دی ولا محبت نہیں رکھتا نا ان کی عبادت بے جان ہے اور مردہ ہے جناب جڑا کیا حال ہے آدھے نا علی دی محبت نہ ہو سی تے تیری عبادت قبول ہو سی نہ او عبادت تے کو مل وے سر باقی نمانا لوگاں دیاں او غلط فہمی وچ جڑا مردہ انہاں نوں فائدہ نہیں دیندا اس تو نہیں کیا دے سروادے بڑا نہ بڑا اللہ والا نال شیطان ملونے جڑا نماز کو ناپسند کرتا نصف شب دے بعد تو نماز تہجد واسطے مصلی بچھا اے میرے دربار وچ کھڑا ہو کہ تو صد بار میں تیرے رزق دے دروازے کھول راحت پھر بدن نمازی دے بدن سکون ہے سلاح علی الاعداء نماز دشمن دے مقابلے وچ ہتھیار ہے جڑا نمازی دا انتقال ہوندا نا نماز سرحانے قبر دے آ کے سفارش کرے لی او قبر خیال کرے اے میرا او نیک تے سچا ساتھی ہے جے ساری زندگی میں کو بھلایا نہیں چھوڑیا نہیں وساریا نہیں میں سفارش کرے نہیں ہوں جی قیامت تک پیغمبر دے باہر میں ہادی دے آدھے تک ہی کو تکلیف نہیں سروات تو پڑھے گوڑا اللہ والا جناب مومن کون ہوں مئی عمل سو جڑا برا عمل کرے سی نا قیامت دے دن اس دی اوہے جی پوری جزا ولا یجد له من دون اللہ ولیا ولا نصیرا سوائے خدا دے کوئی اوندا ناصر و مددگار نہ ہو ومن یعمل من الصالحات
کسی عمل وقت کی نماز فریضہ پڑھتا ہوتی سبحان اللہ سبحان اللہ اگر حج واجب ہے تو کر کے ترسی حج نہ کی تو حکم مسلمانوں کے گلستان میں دفن بھی کرو ان کی لاش کٹ کے یہودیوں کے گلستان میں پہنچا دو اے نہیں ہے اور فصل تھی گندم دا موسم ہوے پتہ لگے جی نا کہ کتنے علی کو منے دے علی دے صحیح مانے غلام ہیں کڑے گھوے اٹھا کے اندر رکھ کے چائنا دا تالا مار کے زکات دتی نے یا علی علی ولی نا سی او غلط نا میں او جے رکھو وچ انگشتری زکات دتی ہن نارا گھٹ ہو سی اے ہن ہاتھ کھڑا کر کے نارا سناو کہ پتہ لگے کہ کو میری گال پسند بلند آواز نیک عمل کرے جن میں ذکر نو سو مرد یا جس جگہ نہیں کیوں نہیں مکے دا ہے مدینے دا ہے ملتان دا ہے علی پور دا ہے مظفر گڑھ دا ہے جس جگہ نہیں کیوں نہیں خاو مرد یا عورت اے نہیں کہ عزت اس دی ہے جے کول چار پیسہ ہے پجاروں ہے دولت ہے فیکٹری ہے نا اے خالق دے نزدیک عزت کہندی ہے ان اکرمکم عند اللہ اتقا خالق دے نزدیک عزت اس دی ہے جے تقوی لیا مومن کون سی آیت اللہ کوئی البیان تفسیر مومنہ دیا صفتہ لکھن کہ مومن کون ہے مومن ہو ہے جڑا 51 رکعت نماز روزانہ پڑھتا 51 رکعت نماز روزانہ پڑھتے نوافل فریضہ تہجد پیشانی تے محراب اس فریضہ کی فروضہ کی دور نجف پایا اس ترکے وچ مومن بھرا کو حصے دار سمجھ دے جڑی شے اپنے واسطے پسند کرے دے مومن بھرا واسطے پسند کرے دے مومن بیمار ہوے اودی عادت واسطے چلا ویندے اودا انتقال مکان ہوے دنیا تو دورے جنازے وچ شامل ہوندے تشییع جنازہ وچ ملدے قبرستان تک دفن کرن واسطے نال ویندے دفن کر کے آوے ذکر خیر کرے دے اودے گلے تے غیبت کو حرام سمجھ اے کون سی اے مومن ہے تے متقی کون سی کون مومن میں آکھے فرض حقیق در نجف دے ہاتھ تے پیشانی تے محراب ہے ترکے وچ مومن بھرا کو حصے دار سمجھ دے جڑی شے اپنے واسطے پسند کرے دے مومن بھرا واسطے پسند کرے دے بیمار ہوئے تو پوچھ دے ایسا ان کو پوچھ دو جے دے نال تعلقات ہوئے دوستی ہوئے پیار ہوئے اے نا نا اگر چاہتا ہے زندگی لمبی ہوئے سکرات تقبیب ہوئے جان آسانی نال نکلے صلہ رحمی کی دی کر اپنے اقربان نال نیکی رشتہ دارا نال نیکی اگر وہ بیمار ہے ان کا علاج چلا اگر بھائی مقروض ہے ان کا قرضہ چلا جتنا ہو سکے اپنا مال ادھر تے خرچ کر تے متقی کون دے آل آپ کو اندل غضب جنہ کہہ دو تے بہت ناراض ہوئے معاف کر دو آل آپ کو اندل غضب جنہ کہہ دو تے بہت ناراض ہوئے معاف کر چھوڑا انشاءاللہ اور جو دو میں نہ لو سر جنا بہت تنگ دست ہوے عمر سخاوت کر کوئی شے ہے بول سر قبلہ تے دیکھ چھوڑے کڑا کمال کیتا لطف تا ہے اوے کچھ ہوے سائل سوال کی تے دے چھوڑے لیکن اے سوائے علی دے گھر دے اور کوئی نہیں کر سکتا شام دا وقت ہے
صاحب جناب یوں نے لکھے شام کا وقت ہے جناب امیر گھر تشریف گھننا ہے فرمایا بنت رسول اگر جلدی دے نال کھانا تیار ہو ونیا چند لک میں کھا کے میں عبادت خدا وچ مشغول ہو ونیا جناب سیدہ نے کوئی جواب نہیں دوبارہ آکے اسے بارہ آکے اس وقت تیسری دفعہ آکے نا جناب سیدہ دے اکھوں میں جواب ہوا فرمایا بنت رسول اگر میرے گھر کوئی چیز نہیں دسا دے ہوا رومن دی کیا ضرورت ہے جواب دیتے یا علی جنہ میں تہاڈے گھر آئی ہم میں کو بابے فرمایا تیری طرف علی کو کوئی تکلیف نہ پہنچے آج میں اپنی زبانی کیویں آکھاں تے شاہ نشاہ دے گھر کوئی شاہ نہیں بازار مدینہ دے وچ آئیں میرے کو بابے فرمایا یا علی تیری طرف علی کو کوئی تکلیف نہ پہنچے آج میں کیویں آکھاں تے شاہ نشاہ دے گھر کوئی شاہ نہیں آئے ایک وہ وقت ہی آ گئے کہ ٹر گئے سے بابا ٹر گئے بابا پیغمبر دی اکھی بند ہوئی ہیں کلمہ گواہ دی اکھی کھلی ہیں میری شہر پوچھے یا علی یا علی میں سنے لوگ تو سلام نہیں کریں گے اجر کمار اللہ یا علی میں سنے لوگ تو سلام نہیں کریں گے پر میں نے اگر اتو تک معاملہ ہوئے برداشت دے قابل معاملہ بد چکے میں سلام کرے نہ میں جواب کوئی نہیں اجر کمار اللہ میں سلام کرے نا میرے کو جواب کوئی نہیں ہے حسین زندگی وچ غریبا دنیا تو ٹرن دے بعد امیر ہے وجھ دیکھو کربلا تاج میں میرا آقا موسیٰ کاظم زندگی وچ غریبا آج وجھ دیکھ شہنشاہ ہے علی زندگی وچ ہی امیر آ دنیا تو ٹرن دے بعد ہی امیر ہے لیکن زہرا زندگی وچ ہی غریب بھائی ساری مرضی بابا بھائی یہ کوئی حسین دی ماں دی قبر تے چراغ پئی اجرو کمال اللہ اجرو کمال اللہ چورانوے وچ میں حج تے گیا جنہ جنت البقیع داخل تھیا نو سو آدمی دا قافلہ آئی ایرانی دا نال ایک ایرانی اہل علم سید جیں لگا گئے نا بی بی نے قبر دے پاسے سلام کر کے دے السلام علیکم یا بنت رسول اللہ تھی نبی دی نوکر دا سلام ہوئی تیرے بابے دے کلمہ گواہ تیری قبر دی سر نشانی نہیں رکھیا سراں دی بوال دی دا پتہ نہیں لگدی جے چار کالے پتھر پئے اللہ اکبر بڑی عزت مالک علی
مگر کئی کتاب وچ نہیں پڑھیا ہوئے تے پاک پیغمبر اٹھے ہوئے، لیکن ہر کتاب وچ ملدا ہے جنا امام حسین دی آوے آ بابا تعظیم واسطے کھڑا تھی سیرت کنا بدل دی نہیں۔ میں تساں کولو پوچھدا میدان معاشر لگا ہویا ہوئے پاک پیغمبر صدارت دی کرسی تے اومن تمام انبیاء موجود ہوئے انہاں دی امتاں ہی موجود ہوئے تے میری سینڈ آوئے بابا نہ اٹھی سی، بابا نہ اٹھی سی، بابا نہ اٹھی سی، جڑا بابا اٹھی سی کل انبیاء اٹھی سن، جڑا تمام انبیاء اٹھی سن انہاں دی امتاں ہی اٹھی سن دینی ماحول وچ بہانا لے عالم ربانی دے سال صاحب دی مجلس سے میں ادا ارمانی ہوئے بابے دے ممبر دے سامنے کافی شادی ہوئے تین دن تک اپنی مچی کا کھانا اپنے گھروں ماں لے کے ویندی، پیکے گھروں ماں لے کے ویندی، لیکن مومنین شرف آیا ایران دا ایک معروف وائز آوا محمودی آیت اللہ نجفی مرشید حسینیہ جو پڑھ رہا میں انہیں کل سنیا او پہ پڑھ لیا ہے جدا شادی ہوئی ہے بطول دی اپنی اما تا تو ہے نہیں سمسو جدا شادی ہوئی اپنی اما تا تو ہے نہیں اور مجھے پاس رہے کی اور لفظ جدا غالی خان میری مجلس ختم ہو گئی ہے اسلام محسن نقوی دے جلسے نے کیا میں آکے جدا شادی ہوئی ہے بطول دی اپنی اما تو ہے نہیں جنگلے کھانے دا ٹائم آئے لما جہانا دی رحمت آف اٹھے ایک پاسو پتھراں دی دیوار ایک پاسو بلدا ہویا دروازہ
یا سنی ہے یا اٹھی بیٹھی ہے اللہ بلا شاکر گی سن سو ارے درے شاہ کو دربار گل گل یا میرے دربار تنا ہے پنی سہرہ دی اللہ میں کو بابے دی پاگ چاہ شرم کر کے درو سمجھ کر Thank you.